ሶሻል ሚድያ ዝተዓዘብክዎ ነገራት ነይሩ ምናልባት ብጌጋ ዝረእኽዎ ክኸውን ይኽእል ግን ናይ ጉንበት ሸውዓተ ኣባል ወይ ከዓ ኣሶሴሽን ነይሩካ ጉንበት ሸውዓተ ሕዚ ኢዜማ እዮም ኮይኖም ዘለዉ ኣብቲ ኢዜማ ዘለዉ ሰባት ባዕሎምስ ኣብዚ ሕዚ በፂሑ ዘሎ ክራይስስ ዓብይ እጃም ኣለዎም ኢለ እየ ኣነ ዝኣምን ምክንያቱም ይዝክር ናይ ሎሚ ሓሙሽተ ዓመት ኣከባቢ ይኸውን እቶም ኣብቲ መራርሓ ዘለዉ ወፂኦም ህዝቢ ትግራይ ሕዚ ወፂኻ ምስ ቲፒኤልፍ ጠጠው ዘይምበልካ ንድሕር ዘየርኢኸና ብሓደ እስኻ እውን ቲፒኤልፍ ከም ዝኾንካ ጌርና ክንፍርጀካ ኢና ኢሎም እቶም ኣመራርሓ ባዕሎም ክዛረቡ ይዝክር ሕዚ እውን እቶም ኣብኡ ዘለዉ ኣብቶም ኣመራርሓ ትብሎም ካብ ንግርማ ሰይፉ ጀሚርካ ካልኦት ብግልፂ ኣብ ትግራዋይ ታርጌት ዝገብር ትግራዋይ ኤሊት እኳ ይብሉ ንሳቶም ትግራዋይ ብምሉኡ ንምሳሌ ሕዚ ዝሓለፈ ግዜ ምናልባት ሪኢካዮ ትኸውን ኢኻ ናይ ሂማኒታርያን ረድኤት እቶ ክበሃል ከሎ መጀመርያ ውፅኡ ካብ ዝሓለፈ ተምሃሮ ኢኹም ንሕዋሕት ሓመድ ሊሒሳ ዝወፀትሉ መገዲ ረድኤት ኢሉ ደርጊ ስለ ዘእተዎ እዩ ኢሉ ፅሒፉ ሕዚ ብተግባር ንሪኦ ኣለና እቲ ህዝቢ ክጠሚ እቲ ኣብ ኢሳት እውን ዝብልዎ ነበሩ ትፈልጥ ኢኻ እቲ ንዓሳ ክትሕዞ ስታሕቲ ማይ ክንቅተንቅፆ ኣለካ ዝብል እናቲ ፅላኣት ኣብ ተጋሩ ዘሎ ፅላኣት ብናይ ኣምሓራ ኤሊት ጥራሕ ከይኮነ ኣነቲ ኮመን ዲኖሚነተር ዝሪኦ ብፍላይ እቲ ዘጣምሮም እቶም ፀላእቲ ተጋሩስ ዘጣምሮም ነገርታ እዩ ሓንቲ ኢትዮጵያ ዝብል ኣመላኻኽታ ዘለዎም እዮም እና እስኻ እውን ኣብኡ ብፍላይ ናይ ኢህኣደግ ተቃውሞ ክትገብር ከለኻስ ኣብኡ ውሽጢ ጥልቕ ዝበለ ርእቶ ስለ ዝነበረካ ኣብኡ ስቲ ብስሩ ንምንታይ ጆይን ጌርካዮ እቲ ሙቭመንት ንምንታይ ከዓ ኣባንደን ጌርካዮ ታይኢኻ ርኢኻ እንታይ መስልኪ ባይዘ ኣነ ክሳብ ዛሎ ማዓንቲ እዚኣ ማለት ክሳብ ዛ እዚኣ ናይ ኢትዮጵያ ናይ ማንኛም ናይ ፖለቲካ ፓርቲ ኣባል ኮይነ ይፈልጥ ስሩዕ ደጋፊ እውን ኮይነ ይፈልጥ እንታይ ማለት ደጋፊ ክበሃል ከሎ ሕጂ እዚ ፓርቲ እዩ ኢለ ደጊፈ ብገንዘብ ይኹን ብካልእ መንገዲ ይኹን ገለ ኣዋፅ ሓጊዘሉ ዝፈልጥ ከም ዝፍለጥ ኦፊሻል ደጋፊ ገለ ትብልዋ ኮይነ ይፈልጥ ባይዘ ወይ ሕጂ እቲ ናይ ግንቦት ሰባት ብዙሕ ሰብ ወይ ሰው ኢለ ደሞ ኮ ተወሰና እዮም ባይዘ ሓደ ክልተ ዓመት ገለ ዝኮና ወይ ሓደ ዓመት ዝኸውን ኣብቲ መጨረሻ ከባቢ ንንብርሃኑ ገለ ንምባል ጀሚረ ብፍላይ እቲ ተኣሲሩ ዝነበረ ሎሚ ሰብ ዘቕቲ ዘሎ ኣንደርጋቸው ዝበሃል ሰብኣይ ይፈታሕ ገለ ዝብል ምናምን ይቅስቅሳ ነረ ምናምን ማለት እዩ ግን እዚ ትገብር ከለኹ ኣባል ኮይነ ወይ ትሳቶም ተኣሲሙ ዝገብርዎ ደጊፈ ይኮነ ባይዘወይ ግን ታ ዝነበረ ምስኦም ክቀርቡ ከለኹ ሎምስ ኢሎ ክዛረቡ ይኽእል ኤኒወይ ሰብ ዘይፈልጦ ብዙሕ ነገር ኣነ ምስኦም ጥራሕ ይኮነ ምስ ካልኦት እውን ይዘራረብ ይሰርሕ ነይሩ ንኣብነት ዓንቶ ዘለዓልኩልክም ማለት እዩ ብምንታይ ኣምን ሰባት ኣብ ላዕሊ ዘለዎ መራርሓ ዳያሎግ ገይሮም ነገር እንድሕር ፈትሖም ኣብ ታሕቲ ወሪዱ ክሳዕ ይኽእል እዩ ዝብል እምነት ማለት እዩ ምስ ካብ ኦሮሞ ወይ ኦኤምኤን ዘለዉ ሰባት ምስሊ ጃዋርን ካልኦትን ብጣዕሚ ተቀራሪበ እንትን ይገብር ነረ ይዘራረብ ይመዋገት ሓሳብ ንለዋወጥ ገለ ነርና ኢና እስኻትኩም ሲ ብትሽዑ ዝነበረ ግዜ ናተ ረዳድኣ ኢህዲ ክቅየር ኣለዎ ዝብል ኣቋም እዩ ነሩ ንዚ ምንም ጥርጥረ ነበረ ኩልኩም ትፈልጥዎዮም ትኽክል እውን እዩ ነሩ ብግዜኡ ድኽመትን ችግርን ስለዝነበሮም እውን እዮም ተቀይሮም እንሳቶም እውን ዝኣምንሉ እዮም ግን ናብ ክራይሲስ ቅድሚ ምእታውና በዚ ገፅ ኤትኒክ ፌደራሊዝም ትብሉ ሰባት ኣለኹም በዚ ገፅ ድማ ዜግነት ፖለቲካ ኣንድነት ዝብሉ ኣለዉ ኣብ ደገ ዘለኹም ክልትኹም እንድሕር ተዘራሪብኩም እና ዳያሎግ ተፈጢርኩም ሴትል ተገርኩምዎ እዚ ነገር እዚ ብምኸመይ ተዋሓደ ማለት እዩ ናተ ትኽክል ናተ ትኽክል ክልትኦም ክብሉዮም ግን ብኸመይ መንገዲ ንፍታሓዮት መፍትሒ መንገዲ ስታይ ይኹን ኣብ ዝብል ተተስማዓሚዕኹም ፅባሕ ንግሆ ትዕድል ክፍጠር ከሎ ናብ ህዝቢ ክትከዱ ከለኹም ንምፍታሕ ቀሊል ይኸውን ብዝብል ምስ ጀዋር ይዘራረብ ነረ ምስ ልብርሃን እውን ብኡ መንገዲ እየ ምርካብ ጀሚረ ምዝራብ ጀሚረ ማለት እዩ ካብኡ ካሊእ እንታይ እዩ
any party any party عندنات نيرو سماوي بارتي نيرو يدقفهم نيرو كلهم نحن نغمطوا يعني انت عايز متقبرنو بس تواتنا كايدا لو تخمسوا لازي يخلو نحن نغمطوا كسرحوا اللوهم كاو انا دا عملو لتايو حدا بارتي ولا اللومون مالتي حدا بارتي عشان نافك وخون زخلالو عدل يلا نعمل جبتا تودي كاو قدم جمرو زي نا بارتي تات كواليشن يكوهون ويم دمو تم بارتي تات ناو كواليشن كلمة ممتعون كلهم ناو حركة مصر اللوهم حاجي عبتك راي كل جزء بمزحته جزء تقرأي ونعتقرأي وقت تاس موكلة يعني حاسة غتري وذا قرب نعتقرأي تحاسة من نبرة تايو أبتقرأي كالوت أمارات بارتيتات بقل كيهلو تغيري وذا حالة بزح عمدات نحوات تقم تقمات من عبيت تقمات اللون حاد عبيت تقم أزيو بارتي أمارات بارتي كيهلي تغيري كاو إذا ما له تعمل له صباح نقع واحد بقول له تيخون بقال له يخون أنتو قد تهز بس على زي بقول له خطبتي نكتر فيه نزخ على لو زبحالو بارتيتات كنت قفام كنت كل لنا نخد قفام ده ما كفر حيا بقول له من طبعا عجي جامير رمز الله عجي اللي بنت اللي عرنا اللي قال نور عرنا يعني of course عرنا قال كفر حيا بقول له من كأسا عصر لهم مس جنب السبات يخون مس أيامي أن يكون نمسرح إسات قريبا من الزراعة يكون كذي نقدر نمجر كفر حب الله من دمحت دمحت سي مس طمنا جنب السبات بحال نخسره ب ينكسر أصنير على بو جنة مالتي so after من كسر أصنير سند حال نخو يسبب زفلت النمو خمنا جنب السبات أول زنبر خو جل جيرز وصل النمبر أولهم خوين فلتن نسمع معلم ما كان تاتلو نسمع معلم ما كان تاتلو نبرهانو بقلي ينقو تاسمي بلا نيري نا بروباغاندا سراون دا سراحو نيرا دا حارغن تاجي تولي هذا الاخي نقر تمتس تلو قل ديانا دا حاركو من اهاتن بايزويش قدم تتاسم مسمت نا دي سابا خونتات نا تأيار تخي تلو حدا قوسو قبالو قالن دابلو عبر نروى علمتات من عمن قدامات نروى يوم اوفيشال جوين غير نعاتهم وي ولا خبلت جوون قال جوجاهات نروى قلنا سي هون تي تي من قد سحت ولا الصراحه بقى تعرفوا تكارتا تبعنا ما وي فنو تكارتا فنو تكارتا كله سلازبل ترى قال خوين امبر ما وصيت من قد ناس انيرا السايد لا منقد سعودي تخيل تلو أو دي سامع كجاجة تلو أو خلي بوتا كجاجة خلو وعايز زارو وقال الخاصو كاوي لا علي تيوبي أو يلو كزارو كله لبرهانو كاوزن لا على تاع عينة جبل إنت أفتح هزبي فنا قال له لقيت عفوا جزء أمي فرس له أرمي أخو الله حوه هنا نيا حق مخبار يلن إذا استأخم تا خميل سوا خيل واتساب تقبل أو الساعة تزيد نسلت أنا مترح خمسة رح مستر الداخل يا وداعونو تفلت يا أخي تجت بتجت ولا إسات إلا ولا جلا إلا الجمر هو أمبر خملهم خم تزبان حاجة تقرأ مثل نخ سل تزخون قلنا ما خالي شو من نتجب أنا وما قن أكيد أم تخكل هنا بر كم ما بقى شيء إسات حركة زي ذكره أو يا برلمان وشيو اللي إتبي أنا إيرلاين شو خن ولا خلوت ما لنا من قصة كوبانيات هات أدبرتايز كسرحو خدالي خلوه أبيتي بيت ويعرفنا ترى حس يا خونا دحر عجين جوره توم ناقل ميديا هاتون كنا ساعات فينا قال يا بلمو لو إيمين جام كل صو يوم تجرب مكان تأسس مقبر أبي ساعات جن إثيوبيا إيرلاينز مفلا جميل توصلنا كذي بتاع ما استوىك أستقبلهم كده جم ومالتي إن دايركتلي حجوا زميز لا مالتي ويا قالس دحر توديو حزب ما واجه قال إن خا خوات الغالي خل بقى دحر توديو أرسم فيهم خلو نحن عاد سرعتنا ويانا نحاريك سكعد فرشنا نقالس نيرنا حاجي تودي الله تايلنا نحجزكم كاو خاعت سفر رحزنا ورقالة بقان زب موت عاد رحز قالس نيرا لومي ننا يبعلو ميديا كافيتو ويا ميديا فردام إشتي سلزها مجمرة ننا يبعلو ميديا كافيتو تانا يبعلو ميديا كما عولي تعرز اللهم كوان كوات اللهم نوعا ما سازي كمبيتيشن الله ما واجوك قنسيو عمان تايد الرخو دا ما خالي ريسورس لازي بلا
قبسي شعاك هو ما يخلون حاجي كقام سلا زي خلو تاد لا تم ريسورس كل تافز خلو عمل منجستي منجست خاب ما استواك عب قلبيلو من الجاف جميرو ما أدري إذا عم مسرح خابو وات إيفر جبنات السويسرا أه؟ أي خمس فلت يلا سيسا عجنا أي خمس خل دل كويو ندابلو ما استواك ما حب جميرو ما أدري إذا ناب ديمقراطية يشجع غيرن على ما مسحته قالك أو يلا حدكم ده مستم ناقم بس سبعة تون حدقو بزي تزارو خمت فلتيو بزا عوانا عدسا بوليتيكا كي جمرتلو نا عدسا تايسو حال نقر نقوار اللو إتيوبيا إتيوبيا سنزل نورخو ما هاتي إتيوبيا نمر حانس عوا عدسا بارتي كواق عمال لو وزيبل جميراني رما جمرا بايدو يعني زن كسكاس جميراني نا إتيوبيا نا عدسا بوليتيكا مالتي نجامر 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 رجل من كسا أحد جميراني لما سكولو عدسا غريب تغاريوم غريب ناخالي بيهر تولتيوم غن عدسا عزنورو أي استعدا قو انقفاتي نخول نم قالي لهم الساعة ثمانية متطوب بيومنا طبنا قبل سبعة ثمانية اسكين جريس نعم متسبع أنا تخلي أول متسبع كي يمثل ويا أنا نتوم قالوا كسانة وبحاجة كسرحوا زي مكر زي نور خسر نبع عليه ونعطي انقفات كي خون بزيل حد جاي يوم هذا قنت تخلهات رئيقيو عبي درجة بزح كندم من يوم دامن تلخان خالي محب مودع قلق قلق من تحت بزح مالتي كساب شعونه يزارونه سو أزيهم نسلت أنا مزلهم بر نفتح أيقونون إلى دم دي ما زحدكم نوح جزء حج خاهم تليه ذا الأخي عب تقرأي طيب تقرأي تراها ولا بيجي خم تنول ذا لنا إثيوبيا تفرس هذا لا تبي الثاني هذا لا almost ثبتنا وإيش أوفيشالي تودي أصل زي تبع على إمبر ببزح من جدة ببزح هنا ذا يلا درجة بس هذا ممكن نتها زي لا هاجر كم رحو أمر شعام من كم أمر شعام وجوز قاس قال يا مزلو من اللي خمر صح عم يخليهم كم رتو so بتعمي كابز بين على opportunistic مسخونه إيه أي اللي جوار كده ما ملا حق أمي رمالتي أي تفلت أمي نسخة قال زلون على سو إلى بيجرهن أي مس دمحت بحرك سره مس اللي جوار بحرك سره لما تاي حقو عليش الوضع كاب قال الوضع طبعا نجوه ناي أيديولوجيا فلانة زي بلو حنت أيديولوجيا حنت رؤية عالم كل النجار بحاجة اسمع مع حدا بارتي حاجر كمر حزبل النت سلا زي نبرني كلهم بحاجة كسر على اللوم كاب حزج ولا تقرا لو كزر على اللوم كاب زبل يه يحق زومني رم على تي أمبر ب ببارتي درجة ناوي تقرا لي رخان دهاري رخان نداوم نابدا محيط نابدا محيط نابدا محيط مكناتو نمن تاي قال قاليهم تقال استيوم يوم تقالتنا أدم على تي قاليهم هتس عون تيوم فتح سينام بفتح مساء اليوم لا أخي لم ذلهم زبز حات عدقت الساعة يوم يرام نمن تأيو حادة تقراوي مسكالي تقراوي أبز حجي ساعة سكوينات خقبر تقد يدوس نبرة آلس زاعتو سو أنا هادي قشعتو هواحات مالتيو دمحيت أشباري قنبو سبعة أشباري تلتلو إزي تقل يا خوان أشبرت يا خوان تقوين دماء أنا وانا أشباري بزبلي تأسم تخرخمات سو تسب زفلت حانت مثل برهان وطلع أخوة فوتوغراف أفت السوشيال ميديا سب كل تقبر نيرا إيو خايدة استدارة هو تأسم زفل خون وون السيو دمحت اس أوصلو اللخوانا بارتي آي خونان ناتقارو من قصر آسيو أوبرشنتي لسلسة عانو أو وشت غانا مكك على سوسنا زي خالو إيو نابس تقد دوموت قبض اللو قلب زبل دقا في ناغم خوينا يسرح نيرم مالتي I think لو من دهر ريخي الساتم تم نادم حيث زلوار وسواتون مس نتقرأ اليوم كالس نيرم كاوكا نوم نتم كالس تلاتر ويوم نيرم من عمان جاوم بباي مخنات يوم أروم زل نيرم بر أي آم نوم بتقرأ وينا من مزحن ما يسوات ترتر وسوات يخون دهار نعم تقرأ مس آتين خاعة خمسة سماء هزر لخوم مستم قلق اليوم زر رحوم أفتح زقبر زل لوك عالسي عاكال خوينهم قلق اليوم تقصيهم أفزر لو ويفلتن قالوا قال يوم قال أكل زي قال سيزو خوينام مثل بتقرأي قال سو خمسة لو إذا فلت بزي تعيسو مزول لقري ولو ما عزي صوت كتعالو خلاهو تعيو تقامات سلوهم عبيت تقامات أمحارو خلو الخلا كل ما حارة مالات يخونن تاي بشي ما محارة يكوي ما تكل قاست بزعاتي بزيز واتسو مزولو مساكين مالاتي ناتنا ولدي تزخون دو تاسمو خلنا
يسمعنا هنا هاتهم والموت قل ما نمت وز ساعة نسي زارجو زبلاش وزلو نخلو خيلهم نخي خدو أو حد جروب تارجت خجبرو خلو تخالي بحري رؤي نتخالي نتنهى على موقعنا محارة بحر زقات تزلو مالت أبتقرأ إن دحر توقع خان خي بين شان قول تاز تعاما كسئني سيازي وصل نايو نتقارون دحر زي تعاما نزوم سبايت اسنا عانا هما جرام إماني إكو أرامي أتصبح نقص ورمو ناريتي في تخم تفلطية أبيسيني مالت سانم أمحارة يتقرأ حاري سو أمحارة يتقرأ حاري إلوم زحاسب وهزفي أمحارة يندحر نتقرأ واي خان زخوينو نعانا ما كمك خوني سيازي وطولنا طولا وطو أبز حازو وبوتا ناسنا أي زبل تندنس دم مصر دلو مسافر عي مصو مزرح عي مصو أخونو بزح مسولو أو نحنا زي عبوتا زي ناسنا نمبال حتو سلالو طولا وطولنا يبلو ومالت وطولنا نمتش راس تيبت احنا وطولنا إزي أبتقرأ وصل أزرق أيوة بزد حلفة أبت خوينات كجمر كاللو أبت نقارد كوغوشيام كاللو قالا أرامي عرئنايو أب دوب رئنايو أب عفار نوعلو ترأيو خويناتات أما تكال هدقياو ببما عالتو كساواجي دي توقارتا مفن قالات مكتالات اللو مالتي أزي لما تعمل تيوات زلو ملاحاقتا ناتم إليت اندرت نتسو هزبتا جيرو مساقنا بركالو خمتنا نازماتكي كاو مستوى محاروخ أما عرى إثيوبيا نيستي نازلو أوبورتينيستي قد يقول له مثل تبيهر قد يقول له نسل أنت راح تعيشون زولو هو يتقبل له نالجر مع الواقع يصير نادر قصعتات كي يدقم زولا ما لتي تسأل حموشة نحموشة زول وال مساي بقدم تزراري من الولي أنا بشعته جزي مكتاتهم ما نمت تقرأ إساتي أروا له ساعات على سؤال أروا سنة ورخو نمن تاي تبالت له وعي إدي تي تقبل تقاقي وما تقمي من عام إلا ميكرت على وفيش على قبر وانقن يعو نت دقا في أم خمزة يفوت وصنة تفلت مالتي كاو خمزة عايثات نقر نيرم كن كاو خلو للعال حجي بات إيسو زي ما تسألنا قلت إذا قبرو تايو بتان هاي مانيشو سيسي عاقينا زربا أتو إسياس لو على الناس بحالنا قريلاً هاتو إسياس آتيوم يحقزونا تقرأي يطفولنا قالا يلولتا داروا بس ناخل لهم ناس أوراق أبناي إسياس وون بلان يراها تا بوليتكا وحوط صوت بال نمان أساس قبرا لك قرق قالا تاوه على ميديا تسراجيت أنا ونفت بلوغي شير قريا اللخو سوف كان ببايا يخيليو أقدمهم تسبت أدل تماتيو مستبحالة كزدقا جيوز تسانوحي نحاور تلاقي نتفق زبل مالتي so او ايد نيروم دو ناي گمبو 77 اوف كورس منم ترتري ولا مگادو كلمه ابي ني سياس زفلت ول ساتو موست پروبابلي ابي تزيو خون نيرون ساتم تزيو خون نيرون منالات ازي نگر ازي كفطر مخال نيرو مكياتم تاع ابي اجابنا ازي صوات ازي ابي درشا دلو وسب سياس يلس نزا امن مالتي صوت قطع على الخلوه هو اي فلانين political elitism تتعقب توانا ما إسايات اختلع الكلخة أنا حزي بقلتي زرية تأيس مستي تي زت أمرو منقر تأيو اختلع الكلخة زيركا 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 ناو إسايات ختمت أفتي إسايات أفتي إسات زدبر زنبرة بروبوغاندا أفت مريت أنا كأكون زي رصاص بزعوا أنا يقول كايت حدق زي تامن كيدو أو أستراليا ثلاثة سبات إنترفيو جيرو ناتهم ثلاثة سبات عبيت سبات يوم بهاي الثلاثة جزئي ناوصينا إلهم ترى عقوا بدرج جزئي وصي تهم ثلاثة جن بهاي الثلاثة جزئي وصينا إلهم ولكت تيتينا نحن إحنا تجاري كنا ذي الناراتيف مالتيو مجمع زي شعور سمع هو قرنيس ولا برايات ويل ولا نايك ولقيت كنت عينت قرحنتي انا سمع يفلت برقت برايا انا رايا يا عبي كيدلنا انا بفلاي رايا قبوت النيم حرا انا اقول له سلاز نورت كيدلنا انا اتليست كيطيقونا كيطيقونا يومنا بتغراي حوي سومنا زبل نايوشتي قرحنت خمزلو يفلت يا
ኣብና ወልቃይት ግን ብዙሕ ፍልጠት ኣይነበረንን ና ኢንተርቪው ክገብርዎ ከለዉ ግን እንታይ እዩ መውስቦ እኮ መውስቦ ሳይንዋስብ ነርና ምስኣቶም ይብሉ ማለት እዩ እና ሽዑ ግራ ኣትዩኒ ምክንያቱ ብመሰረቱ ንምንታይ በቲ ስደት ዘይፍለጠሉ ዝነበረ ግዜ ብሃይለ ስላሴ ግዜ ብስትራግል ኢና ወፂና ስትራግል ስለዝነበረ ብዙይስ ብኡ ምክንያት ኢና ወፂና ኢሎም እቲ ስትራግል ግን እንታይ ከም ዝኮነ ኣይጠየቆምን ኣይናገሩን እና መውስቦ እኳ መውስቦስ ምስተጋሩ ኣይንዋሰን ክብሉ ከሎስ እንታይ ተፈጢሩ ምክንያቱ ኣብ ድንበር ዘሎ ድንበር እዩ እኳ ተተባሃለስ ኣብ ድንበር ዘሎ ሕብረተሰብ ምውሳብስ ናይ ተፈጥሮዊ እዩ እና እንድሕር ፐርፐዝሊ ደቅና ክነመርዖ ከለናስ ናብ ጎንደር ኢና ነመርዑ ነርና ስርሐ ኢልና ኢሎም ማለት እዩ ና ከምኡ ማዕሩ ዝገብሩሉ እንታይ ተፈጢሩ ባእሲ ነይሩ ድዩ ምስ ትግራይ ዝብል ጥያቄ ሓድረለይ እሱ እውን ኣይጠየቆምን ካብ ኩሉ ካብ ኩሉ ዘግረመለይ ግን እቲ ትግርኛኦምስ ተምሓርኛኦምስ ናይ ኤርትራ ትግርኛ ኣክሰንት እዩ እኒሆ ሕዚ ብሓደ ወገን ማዕረ መውስቦስ ደቅና ክኮነ ኢልና ናብ ጎንደር ኢና ነዋስብ ነርና ይብሉ ሕዚ ስ ከምኡ ዝበልሉ ምክንያት ምናልባት በቃኣነ ለይንፈልጦ ብታሪክ ለይንፈልጦ ቅርሕንቲ ነይሩ ክኸውን ይኽእል ስለዚ ኮነ ኢሎም ምስ ትግራይ ክዋሰቡ ይደልዩን ደቆም ስራሐ ኢሎም ምስ ጎንደር የዋስብዎ ግን ምውሳብ ጥራሕ ንድሕር ማዕረን ምውሳብ ከይዶምስ ምውሳብ ጥራሕ ከይኮነ እቲ ባህልካ እውን ናብቲ ናይ ጎንደር ክመስሊ ኢካ ትደድሊ እቲ ቋንቋካ እውን ከምኡ ኮነ ኢልካ በቃ ናብዚ ኣሶሴት ክንገብር ኢና ንደሊ ኢልካ ትሰርሐሉ ጉዳይ እዩ ዝኸውን ማለት እዩ ኣብኡ ግን ኣይሰርሐሉን ዋላ እቲ ቆመኖኦም ገለ ትርኢ ተለክስ ኤርትራውያን እዮም ዝመስሉ ተጋሩ እውን ይመስሉ ምስሩ እና ብጣዕሚ ጥያቄ ፈጢሩለይ ማለት እዩ ካብ ኩሉ ጥያቄ ዝፈጠረለይ ግን እሱ እቲ ኢንተርቪው ሸር ምስ ገበርስ ቶም ኦሮሞ እዮም ተቀባቢሎም በቃ ዋዓዊዖም ቶም ኦሮሞ ፈረስት ዝነበረ ሙቭመንት ዝክርቲ ኮይንካ ማለት እዩ እና ገሪም ንሳቶም እንታይ እትይዎም እዩ ናይ ወልቃይት ጉዳይስ ናይ ጎንደር ጉዳይ እንታይ እትይዎም እዩ ናይ ጎንደርን ናይ ትግራይን ጉዳይ ንሳቶም ከም ዘዋዓውዕዎ ዘለዉ እንዳበልኩ ማለት እዩ ድሓር ግን ተመሊሰ ክርኢ ከለኩ ብደንብ ባይ ዲዛይን ከም ዝኮነ ምስቲ ንእሳት ፋይናንስ ዝገብሮ ኢሳያስ ከም ዝኮነ ንፈልጥ ኢና ዳሓር እዩ መዋጮ ገለ ተብሉ እምበር ኣብቲ መጀመርያ ዋና ዘመጣየሺ ኢሳያስ እዩ እናቲ ዝዛረብዎ ነገር ብስሩ ዝኩሉ ሕማቅ ነገር እንዳተገበረ ኤርትራ ማዕረ ናይ ላምባዱሳ ሕዚ ትፈልጦ ኢካ ክንደይ ህዝቢ ኣብ ባሕሪ ጠሊቁ ክንደይ መእንሰይ ዝሞተ ሓንቲ ነገር ትሕመ ይበሉ ሓንቲ ክሪቲክ ስለ ናይ ኤርትራ ተዛሪቦም ኣይፈልጡን ኣን ዘ ኮንትራሪ ከድንቕዎ ኢካ ትርኢ እና ዓብዪ ኢንፍሉወንስ ከም ዘሎ ብደንብ እሱ ከምዝኮነ ዝመርሖም እቲ ኣጀንዳ ዝህቦም እቲ ዲዛይን ዝገብሩ ናታቶም መርሕስ ምስ ኢሳያስ ከም ዝኮነስ ብደንብ ዝተተሓዘ እዩ ኣንዳርጋቸው ፅጊ ሓቀይዶት ናይ ግንቦት ሸውዓተ ነበር እሱ እውን ባዕሉስ ምስ ኣብዪ ዝረከብክዎም ኣነ እየ እዙይ ናይ ወያነ ግልገል ልዕበይዎ ግልገል ስከመ ጌርካ ተኣምኖ ኢሉንስ እንደውም ዝሃበና ምሽጢር ቲ ከምዚ ዝበለ ምሽጢር ዝሃበና ክሱ እዩ ምስ በልክዎ እዩ ኣሚኑ ተቐቢልዎ እና ናይ ውጭ ጉዳይ ሚኒስተር ዝለኣኸ ገለ ኢሉ ነይሩ ዝኮነ ኢንተርቪው ካሊእ ዝበሉ ካ እንታይ እዩ ዓንተ እውን ታፍኖት ካርታ ልዕልካ ያ መንግስቲ እዚ ኣዳሊና ሂብናዮ ኣዳሊና ሂብናዮ ማዕረ ማለት በፂሖም ናሕዚ እንታይ ኢካ ትሪኦፍቲ ናይ ኢሳያስ እቶም ግንቦት ሸውዓተ ብኢሳያስ ምርሑ ከምዝነበሩ እቲ ሚድያ ባዕሉ ብፍላይ ኢሳት ብናይ ኢሳያስ ዝምራሕ ዝነበረ ነቲ ናይ ኣምሓራይ ኤሊት ከዓ ብስሩት ናይ ኣምሓራ ሕብረተሰብ ባዕሉ ኢሳት ብደንቢ ዝኣምኖ ሚድያ ከምዝነበረ ዝከታተሎ ሚድያ ከምዝነበረ ኣብኡ ዝግበር ዝነበረ ማንኛውም ፕሮግራም በሎ ኢንተርቪው በሎ ከዓ ፀረ ትግራዋይ እቲ ህዚ ንሪኦ ዘለና ኣብ መሬት ጀኖሳይድ ዝግበር ዘሎ ኣሽዑ ኦረዲ ናብኡ ክምራሕ ዝግበር ዝነበረ ብጣዕሚ ዝተጋነነ መንገዲ ትግራዋይ ሌባ ከምዝኮነ ትግራዋይ ጭበርባሪ ከምዝኮነ ትግራዋይ ክጠፍእ ከም ዘለዎስ ብቐጥታን ብተዘዋዋርን ዝግበረሉ ዝነበረ ኩነታት እዩ ነይሩና እዚ ዘምፃእ ኩሉ እንታይ እዩ ኣብይ ምናልባት እቲ ከምቲ ዓንቶ ዝበልካዮ ናይ ስልጣን ፅምኢ እዩ እኒሀዎ እና ምስቲ ናይ ፍኖቶ ካርታ ዘይምህላው
مستي نزي زيهم بفلاي بفلاك أبي إسياس بدحريت زدفقو حيلتات آتيهم داي مسلك حزي مسمار سحيتو مخناتو تذكرتو حين كفت مجمرة الزار وزن نورس معر كل ما تسفى غيرنا بتعم أنا حلب عليس بتعم بحقو سياز دقفونيرا أمريكا خيدو كلو نقر سقع فحز بلو مالتيو الناس نايزوم حيلتات زيهم فاكترة تأكيوس داي مسلك هذا خمس مروج أوصيو تعدي almost أفرس وازلو تبل yeah I think so بزح حد فاكترة هني وازلو لا لا خلو جن حاجة تعيشي هو تناول كي تزعبه تناسيا قال بقولني تحاسب وزنبر خلو تتألف وانديو جن تناي بعلو سلطان مدلعي أعتاد عبيت أنا تايزي أمنا نيرني تمجمرا ولا تتبقوا نحن نحن لهم على تيو تايلة تحفني راح لك جيزي كريمها كل شعات تذكر النساء تصعب لما عبيا ستيم لما زبها البطاعة لي إثيوبيا إثيوبيا لهم كما تخلوني إثيوبيا تخرج نمرت جدل زاد حنو زاد لو سمعتهم إزي يرأيني بقون دحر قاتلهم على تيو جين سلطان نعمت حاز عدل يبلو من زيارو ام زخونو سو تاريخ تاريخهم كغادو نحر دلهم إذا خلت عمت نا ترانزيشن جيرو ما إتي خمزي تفلالي زلو بولارايز دخون زلو هزبي ذاك أرارب ناي ديبيت ناي فنوتا كارتا ناي جيلة سرحات تاريخهم بيسفول زخونة أنا دمو زتاي خاتبو نتاع جلال تانيا زخونة مرجع أكايدو ناتزا شنف بارتي عاركيبوم انتوات إذا أتغيروا أبي أبي لغاسي حدقهم كخديهم بكان ننزل قطر ميت خلطة ميت عمتسني إثيوبيا زي قلت كل جزي ما راح أدخل لغاسي تاريخ حدقهم كخديهم حدقهم على دي إذا أتغيروا ياو ناو كافت زمر ناوون زي قلت إذا مقراف إذا خما يزريو عانا ناتس عن شو عطا مرجع حارف مقراف إلى إثيوبيا بارت ويخلو سنزر سلا زر على جنبر مالتي هاجي كامل جن كشان فوز يخلو المخنات تعنتو زور خوي ساتم إذا بيت بيخلو خلو بيزوم أرمي أي تو تدرجلو تاسمو نبيه بوليتيكاي سا نبيه بوليتيكا تدرجيم ك بيزوم وضع ك أرمي وضع دقافي كرخو سلا زي يخلو دقاف كرخو سلا زي يخلو أورامي أطرح عند هرخونا تابارتي أم زلنا مو أورامي عند تخون تادمتي أباك ودا دلو خلو نستاتم ده حالة فسلاسة عمت نبيه بوليتيك عند سموخي أم عوية موزمن استيتيز بوغون أنا قوون خامس عمت صريح اللي اللي أمين اللي جوار مات أمون بدن بجيرم كرشي مومين بكا جنكي روما مالد سنزي أعو تقبالنا تيهلو من ناهم حسب أعو خالي أوتيم كسعروهم أو خالي دمة من أغات زدو ليسب كسعري كأو استاتم أب تعيسو ما يمتشو قل نتهز بذك أرادو بسرح صريحهم نتهم زشن نفو سابات عراكيبو من دحر سلطان واتيوم إتيب يعتدحن الله زبل تعيسو مجال مرجع بسلطان قل تماريتهم ناف سلطان كتانحو خامدين خلو بدن بجير تنبيه يو قمي تايو مالاتي دم فلوتي زمنم بدن بليك موحان لا تنقال مقلاونا يلي كان نزن المفلات مالاتي فارتي أمس كا أورم يعتوتن أرامي أخا إتيبيا زبل تاريخ ويترك قبلو دلوات خمي غول تولتيخ ناول كايث دلوخي عانتو كراغوو خلو بايزوي ناتم دق نال إسياس غير إمبوتي هلو أي وفكورس قنت وعنا عجندوهم والكايث إيشو خوينا بدن بخطقاتل رايا إيشو خوينا بدن بخطقاتل أرامو زدق فوز نورو ناتم حارو فوتيوم زي خونس كاي فوتو نابناي بيهر نايمن النت بوليتيكا زستقع غرولو من قد سلال نورو والكايت ناتنا عند حريلم طيب احمد ناس بقى مشينا طول نورهم نا محرز بهالني اديو خمس هون ما اورميا اورميا فينفينينا اورميا ادمانا اورميا بشوفتنا اورميا ابن ولونا اورميا احمد سيف نوعهم حطو خم بريتكس ناتهم حطو خدف قولو كم بريتكس دغلغل كونديشنز لازم نبرايو والقاعدة تقفوني رم على تي نال إيش هستطيعون كله of course نا بزخانة جد اللعبي نا سلطان نا متصنع
تمريتو مالتي بوفيشال زخونه منغدي تمريتو اب سلطان لا يمصنح ادل ايور تا سلطان كن كوات كورد ايجلي نس بيرسونال ازيا تا جيراتو كافتو تو كله والا حلو يوم صحوات مستنكر مسلم ما بايسوك اب اوديل وشت زنورو ناتو تقايسونا اول بيزن صو سبات كله اب بايسو كاورمي حاج دغافي يقول توصلوا سبات لو بر تخيلوا بعلو وي ولا كا بهد يقلونيال من عمل لا نرس سازي تخيلوا قتلوا منهم انت لا يقول تا قروا زلو مسبحارا مستوى محارو مالت مثل نابلص ناتم محارا بتقنا وي بعدين سبات دما بيت حزب مات صقط سلا زلو تتسافم زدلي وي ام يسرحوا فتو اي فتو مالت عبنت توصلنا حاج من السودان لا اظن خنات نهزبي مريت اوريرو ماچم سوقايلو انتم حرسو تمهارو ولا منجست منم تزيبل ساتم تازلتم برت حزوم چوخارو على حزوم خيلم كواغو كفتن يوم انتم موتو تلوخا سب ممات دم نفسات تجمر وغني اندا موته ساتكم كوفيكم تول اللهم انتم عذاب قال اندا تبهاله زمچا يخفت اسا كوغدو بلو نفتا طورنت تاخول يوم صبو دفيت ناخذاتو نياتو لو نفت السودان مالك በዚህ አንደገና ኢሳያስውን ንበሉ ጠልጠሉ አረሰ መሐመድ ስለዝፈልጥ ትድጋፉ ስለሳለ እሳተም ነው አልহামዱሊላህ ይሰርሁለው ማለት ስለዚህ እሱ ቡልቂው ቀይሮ ዝናበረት ለውጥ ዘደና አፈሉ ጊዜ ንስልጣነ ይሉ መጸላ ሰዓት ና ኢሳያስ ድለት ሰው ይፈልጠው አላ ሁሉ ይፈልጠው የመቶ አመት ይብስራ ተታቹ አንዳበል ነረሰብ حوحات عنقاف خوناتو امبر دليو خبتن ايتيوبيا ما خبتلس خندي عامت بالصفر على منجد سعر حلو ابي تعدل سعر حوزي ون تعدل سعر هو خا يسخ على مالتي ندار تقراي على درجه زبصحه تم قالوتو ون زختلو سمعو اي خون راه قالو ون كبتن نريو لنا خا او وش تعادنا طرحه هون انت ترمس ناي تقرا طرحه هون انت ترمس او كله خابي قالو مد خامنا ريوم خا سودان جبتي وزته تجدل ولا غير المفصام يدفعو يصقطو الله مزغطامي تاغارو ني دحريت مبال يلم حدا حدا تايبلوسي كم تاع انتوناتا اندبندنس غلط ياكس توصانا تاع اسمو صقمت خونيا نادغد ليتو سلازل زبل خيا معناتي سب مفرح نغبصي تحجزنا على السودان تحجزنا ابو حجي ساعتس خمبان دان اندا ترى انا خوك عينا زغله دغله زبل كابزن لعلي زوقع نغر زمصك نغر يلن بقى ما زخلوا كله سي يغبروا له نخطفونا تزخلوا 6 مليون صباح نغو بقى ودي امه ما حدا سلازي يخلون بر زخلوا كله يغبروا له نحنا خا زلوانا اوبورتونيتي وايزلي خنتكملنا بزغط عم كتحال مالك حجز السودان غبصي نعانا تبوغ اوبورتونيزيو نتقاملهم تمال اندحر ساتهم بقبصي بإرترا فاينانس انداتا قورو إسات يتقامو تنيرهم سامي دراجو تنيرهم مسارح اندحر رئيسو نيرهم واي نوت تقراو اي تزمو زلو تقراو اي خاص ساتهم كل تمالي تسرقنا امبر تقاتلنا كواسي نورن وي تفرنا نقلو وي انتمتلنا وي تسرقنا اي بزعواموت خمت حجز بعد لنا زر شفشفا غيرو يفلطن يا هاريك بزي حمين ماتشس بخالق جبناتنا نخصو من بر الساتهم قل عليتنا من ناي مدفع صراحه دا سرحو نحنا ندحلت كنول يا ولان تو اوبورتونيتي ناي السودان قد قبل لنا اقرا ما قد دخل انا سلاز جل اخو مكناتو سلاز تعازون اسياس تطقمو جبت تطقمو مسافه من دحر على ام ساو اخوينهم تقرا اخا ذلوا اوبورتونيتي تطقمو تاسو مكبر اللوي انا وانا بقت ون مزرابن مسرحن بزغام مغازن لو نغير يخونن كن اوت نمغبار وشت وشت تصرح حالو زبلت عندي وشت وشت لوالا سوق سرحالو خن اللوه معناتي مستوم لا السودان مستوم لا جبتي ولا خالو تو نتعلم لومي ناسنا مدخام نا ايثيوبيا مدخام ريوم نا هاتم دليت كساخو زمصو سبات نعانا دارغا فتوتنا نتغراواي مالك اباي تغدبه يتغدبه دحر حجس نا ززمو زلو تغراواي تاعي نعانا تغرا نتغارو دحرنا تزبي حلوات حزبنا نقدم
كاوت في تتقدي وزلو صباح المعاد كتقمنا ديو ويس زقاد دخ قاد انا خا صباح نري يخون مالتي كلمه زنا حج ند حنا قدمنا كن تم كالوت دليت فوق غور نحن هون ياو كم لي برجي خا تتقمل لي سلام كم لي برجي متقم زلو دخمتنا ايتيبيا نحن هون تو اوبورتونيتي كم لي برجي تتقمنا صراحه هنصرح يقبا بزقاطه مالتي امبر دليت هاجرنا مدحن مبلتاك حدقيو تهاجر سي بحال انا متحز اقم دحر الجول نسمعوا علينا كاف سفر على تاسمتات وتادرات ودي انت غادي تعرف يوم توديو من اي سياسه وتادرات وحجز نبرل تاع المخبار كو سلازي ساعه سلازي خاله كو كاو كاو كتم هات زم صم بولايس كله افت اوغيدو سلاز ودوم حجينا ارترا وتادرات تقرا وشتي او تبقى وشتلو فوتي هون الوضع عندها تبع الوالا مالت يدخل عندها تجاره بمن تاجر ويوم ما حدو عند حرصات موت يوم سعرات خمس وارد سلاس فلت زي قبر الله مالت زي لو على وين نت بحال نجارين دي نيلهم كساب كنا زين حرب تجاهم نحن ممكن كيد لنا كساب تعوت مالت انبر انا على نمات بخال أسلس تجددت راح يزيد الأمنية بالله ما جمر تعمل بقسي ندخل تأجم بعلو تناتو ناس تاندليتيو كاو خا خال اوت تاتاقيمو تاز دليا خا فاتسامي موكرا اللو يفتن اللو يو افتا ناي سودان ان قبس انزول كاي انا نيشتي خستاي لني نيشتي سكفتا لني مخلياتمس اتوم سودان الشي توم سودان اتليست بتفل علي من قدن عنا عقوبة خوينا منا ايوم بيصال عن شو عدتن ونفتخ نتقفز تقبر اللو لزي أفدق خفيتهم محواث نحن ولهم قرتروان عزيم مجدي خنت أم خجبرنا خلو سودان كفيتهم عقوبة منا يوم بو مخنيات سرباي جيرنا إنا بو منم جزيرين الصعو ولا ولا تانيه نا يوم قلت سجن رأيي نايت تجارو تاريخ وصل إتيا مخنياتهم بزح حز جد بسلاز سرح ما ترح كيكونا بتفلا ليجزي نأنا بتاريخ قديمه من أيام مسلم كفتي حدا تجراوي تعنتوز العلنا يتورنت ده ترجع جم ده ترجع جم سكنس كبرس كدكي مخنات حدا زخون اللو تي بزح جزيت ألاقي بسمين سلزمت نحنا هنا تي مجمرة تي ناي تورنت صوان نطعمه نا كفتم تورنت صوات عمام حزبنا بدخنت بشجرك وكع زغور قد ستاتيهم بسرون ولا تنعي قد بعلوخ نرأي خلنا ولا ما سرجح حيزنا خومو إيو تزيب الناس بقل سنفلتو تنقص ملس سوينا لينا ملس زموتا بتي بقاتتا بتزعور بتنعي قد سرح زتاتا حزم خوانس قلس إيو منالو تنحوارو عمها لينا تفلا لي ما قد جيرنا خنا تصارينا ما سرجا خلونا خاليو قن حزي أسيوم كن قبرنا خال قن مالس بغتام بتزاوارن بحامسان قلن عمت زموتا مستقد بستتحزم خالص قل سيو تناي قنزونا تي زخل مسوات اللي تخنص لا خلو زقوانا ما حدا بفلا بطوم محار إليت نمتاي ساتهم المعوى نمتاي أب محارا كل اللي تقبر محارا كييتك أم كوني لهم بيشان قول قنسي لهم أو بيشان قول زقور وزهل ترختي وفاتيرهم تتسلقنا له ميليتار استراتيجيك مخنيات مخان وعلى قبل وزيدة له حدا مخنيات ياو ماي بروبوغاندا ودين ديو يا مالي حدا بزح بس وقت اللي تكفيت لنا النحزي تملس كمس جيب صوين ك حابير ك إثيوبيا زود نجار مقبر أنا حلنا أي قبل نيل مخناتهم أورد إن أجينس نيل بعلنا إنترست ونينا نخرج لنا ولا حزتي تكذيني نمسالي تكذي هذا خلنا المعنى ده اللي إنا نحوره عدنا خب حبش كن جنب خلنا تكذي تفلالي ناي إنرجي يخون ناي مسنوخ كمالون ده اللي إنا قصص وإلى يترينا مخنات معبية تفاصيل يناي أبايسو سلازي أنا مسأتهم نتحوار زبها الاستراتيجي زلق النت زي بلون
كاب زت أمون زود أزل الزحي لقي زعمن إن تزين جورو دسي بلني بسرون تعودنا ناي سيرفايفل قد دايس لزخونا قبسي حقزتنا السودان حقزتنا حقزنا زغر نقر يكون مخناتهم سؤال كايد كات أميركا كقتلك خطفك كازمة صحيلي كم زي تتفقل له قلس إيوم يتم على مريخة نحادي حبرة سكتف إزمة صحيلي نجيزيو زي شنف اللقوناتات كهلي خيل أفتي نووي حق زي اختر أخلا خاقن يتوزو إيو زي شنف زي سربايو كقبر زي اللزو إيو زي شنفنا نحن أول بعلنا بقلتمنا بحبرتنا تي عرسي وصان نتنس زي نخبره اللي مخنيها تيبلنا ناو كالي انتقرتنا كومبرمايز كي قبرنا مالتيو نا أو أي العمل هزني من تقلل تي نغدميت كنكاد كلنا تعينت سنايري أخطري تعينت تأيو حز عمتو متعيم كيانيركا تعيس كيانيركا تأيو تي وتدر أورودي تود إيو بزوح تقرأي معات مويتو إيوز بهال زلو توم زنبرون إيهو ألسيو بسم تقرأو تقارو بهي كونسنتريشن كامب أب عصر تزخونا راتا أب عصر تزخونا ناي أوروميا تفلا ليا كامب تتعويرو ومللو دوم بزق أطامي بزوح سقاي كمزو أسحمزو اللي إنا نسمع زلنا ناتاتهم قداي زكتها تلسبون يلن تخلو تخليهم بزق أطامي حاوريتا نمبالو فتنئهم in any case, بو مخنيات تطور بتعمت أنكارا زنورة أفريكا بتعمي discipline زخونة زفرح زنورة حيلي دخوحو عبيلو والو مالتي سلازي نزئيتي شعبية حزب تقرأتي almost مولو بمولو سيو حزوان يتي تخوينات مالتي بسروون حزي إسايس بولين ديو خمتفلتو بولي غيرو تحبيو بولين دا غبرس قح حز 3 عمت محازتو دا برسه وطات بريسو تعد بريسوا هز يمن لورسا ميسو تگرايون كبرس يگوايلو بزخونه ني ايس ني ابيس سمعلو گيزي كونن زل حزي وصلي تبلو بعلس شيلو ز وصلوون يمسلن بسرون توب جنرالات طيقو منالبات ماي دكتور ملجيتا انترويو لو معت سمعي خيانير كتخول توم جنرالات ما ازيكم كتوصو بلان زلوكم يلوم طيقو بومس نحنا توصي ناس بيب حد سمونا اي صنحن ويان بس اختطفو ايان بزبيل مخنيات ندوم معرا يونيفورم نا ايتيوبيا يونيفورم مخدان دات خدنو استراتيجي ام يقيرو لو حيلوم كلو كان بحدش السباسيبوم حدش اوفنسيب كقورو يزاقا جيو لو زبها الحاوري تالونا هذا الشخص تأي خطري تأي سيناريو تأي تعينت وتصيد كم تصير خلي الكتاب أمن. I think بتعم important يا كيزيا إذا شو من زوجين بتعم الخزارة بالوصف بالوصف أنا حو بتخرط مع لتيجي حاجة تأي سيناريو أبدي بدم بجيرك الخزارة بس تقدر رخي وخلهم على لتي حاجة تأي مثلك إيه بزوح جبراتي في التسامة لا تبشت إنترنت سلست عاد سو سلك استعاد سو خلونا نقدر أكسس لازم لا تزف التسام زلوا جبن يفتسام كم زلوا مرة جاقص وخل مرة دعثر مرة جاقص إن سلازم يرخولو إننا نحدا صبرن لو على وتحجر ناويشت قد دعيو يلو سلازم حزة زسبع مرتين أبي أنا وشتي قدّا إنما تاو يتجمعوا، تنا على محبرسة مالت. لكن دا جبران إن إشتهت وقت أثر له حماني ترى أنت حسيت هذا النيو هتعاون تقول أي مطلوب برحاب نمط جميرهم أميت تسمع في هالنيو خانة لهم عاد يوم اللون سلست وارحي أكسس يلن أخلتهم خمسة قاتلوا زلوا جلسة مع ملوا دكان استوى أمت أهم زلوا مستعمت أحكمنا هم زي رخوة بتزاز مالتيو توم دكاتر تعزهم كي حجزوان ده جبرة تونسات تجديدا يوردا حمد الله وزته كل ما حجي سمعنا هذه الفلت نمت زرابو عنده حمد الله خيو زخبت جبن يفتح أم حمد الله حجي يموت عجيم رول أزي جيزي وسيدو نمر الدعم لتي
ثلاثة ورخي قليل يا اخوان مع حسابي تودينا انه هاجي مع حسابي يقول هذا تصحوه ايكونومينا قال احد اقيو صباح نقول تكاجل بقارو يوثب بزو حساب تعيس مولانو نمن تاي قالوت حاجرات بقطتا كاعت يالو زخلا جبن كساب زفصام يصبيا حدا مستفصمون اوخول مرداتا يلين كلتا نمئتاو مالتي تدي له سؤال مرو جايبلو وي نمقداد سانسا يا اخا خنت نفلطو ان الترامب ادمنستريشن زنبر نغاديو كام ما جمرتو ايادق مالت حوحات ناخم زعيت قرقار كاعتو زغبروا وساتهم يوم تناستيت انتربرايزات جلا برايفتايز كيغبر يدلي وني روم اي غبر نوزتا ازي اعطي برايفتايز كيغبر لكم يا سلاز بالهم نغادو سلاز هون طرح زحاس واتانا نغدي برانشا بزنس سو خلطه ثلاثه معالتي خود ايلو زاتو طورنت دارغا هاي لهم فقدهم سلاز نور اولموست زو كله قف قفصم كلا من ما يتنفسوا ثاني هم مالتي لو مجين تغبنات وچلو غبنات وچلو غيزي وسيلو كابزل للعلي جن تزعابي مالتو انترناشنال كوميونيتي تولو سقوم تزعاتي اللو نگر تايو ناي شعبيا سراويت عمريت تقرأي مهلاو حادة مهلاو تراح يخونن افتخونات مستطافو تراح يخونن عب سلاماوي سابات قفعي فتسم كامزلو يقتل يبس عبس جينوس هايدي فتسم كامزلو فاليت عملو you see international is issue malach domestic e khona na hant so lo alawi ta hager gudda e khona hada hager hada lo alawi e zibil mengistin hagerin ni khali lo alawin mengistin hagerin wariru gif'i fitsmalo iziri ammo na alam hayalat hagerat international community un security council wazata ukhul barada and harakhibo ni sha'aba ta am khogawro wsa نعم جمرا يقول والله ده مجمر جاء حكى ان امريكا ما استحدش منجستي وصا يقول والله وصا اي واتس ان دحريلو تاع خون باتري يخنص اي واتس ان دحريلو باتري يخنص حاجي اسياس كوتش اللي واتس ان تحته اسياس اذا حاسه اوكس عاوز يفصم تجراي خمتا ارترا بعدي ما زلا دحو حتيو بزم حسراتيو ايلو سلاز امنن نتي تولد دخام اولو سلاز امانو نسلاس عمد كساب ارتراب زلتو ستاتس كساب تو تصح تقراي دوخ اخا غاور اي اوريدي دوما كرايم سلاز اتو كرايم دا اتو سب تاع زبال حانت شغورت حانت صالا شغورتي حانت فرولا حيا حدا خلو لا يو كله حدا يچانو اب كرايم اوريدي سلاز اتو كساب زود دا كچفچف سوقلو بك تعدل كساز ترها سو ناتنا كون زلو غدتا إلترا وريرو مريثنا حق بزلو عالم بزلو أبزري إلو أبز إسرائيل خارن كفل زمن حاد حاجر أم باقنا نيوم أوش تعدو خندي قفع زفت سمسل ماسي وريرو هزبي يود ألو إلنا أوي تنلتا لنا قال تفهم نفسه قمت نخعافي نقابر تعزمي ليس أثناء أنا سيناريو مالك تعانتو تلخي حاجي ناقب سينا قلنا ألترنتيفاتيوم استيبو محلنا نخدم من قد ذاته أبزح حجي ساعة ذي عقل نعم جمّر يا تخرج كتخون زلوة إرترا كامري هنا يوصع إلنا مقوعي بك قد كبيرهم خلالي ويخو الحزن دحر تو يونيفورم قيرهم نا إتوبيا وتدر مسيلهم دحر يكاير اللوس كما يقيرهم يوم ثم نعلم لخ تكالات خلالي يوم فلات عند حجي معلت يوصع عند حر تابعلك وعند حر واتي حجي قال من قد كتكفتي كوريدورات كتكفتي تقد مخنيات كو يبلو من تاوانا مخنيات تقراي تعطي ازلا ايرترا وشت سلا زلا عند حر كافيت اللوم كماصو يوم ايرترا وان مهلاهم كفلت يوم قال اي نغر كماصي سلازي ايرترا عند حر واطيو مرت من قد كفتو كو يوم تحاسب عند حر تخافيتو خات حزبي يحل الله دي يحل انزل الله من يوم مش تزلو يونيفورم تغير تغير كو حزب تغراي ا تراوت ادرك فلت مفلاي مفلاي كا توان اپوينت باي ذا واي تغراوي تعطى تغراوي او كتماتات يلا كلنا
تجري حالي ممكن خال من تاع يزلو عبارة خا يزلو أو كتما يلا أو كتما حالي مخان نتجري واي زقاس علو زقاس لولو زبس هذا سول من المخنيات يقولوا من نتجري حال تخينه أب أب مكلا كذا مو تجري واي زبهل كاب مكلا كذا تتعرفوا خمس وقت كم تأثرن يفلت يوم مرة ده حاله مم ساتمون سازي تجري واي خوني يونيفورم لا بيشو تامت بفلاي بفلاي ناي تجري حالي ممكن خال تجري خداونت تخلينو وينا مليشيات وينا تي بوليس تاخذ كبرتي خداونت تخلينو من دحر ماتيو او او كتمات خمسة لو سلاز فلاتو من كم زغوني فلطومي مالتي زي مرداهات ما حبي كالي نتم طرق علم سمات باي امباسي او نتم ريبريزنتاتيف توكلت تمرتو سناتراتي غلي غلي بموتو نطر علم سمات زي مرداهات كنهم علنا نحن اول مالتي كاو إيرتران ده هو شيء كنت زعاجه عند جنا زي تخاف تقول من المغنيات يلا كل هذا هرت دازمو تا تدازنا أو ترى زي الحاجة هذا إيرترا كات تخوات تداز تواي ولا بال يو إس ثمان قال أي كنا حتى أو قبل تناجر ولا نا تبقى بنكسي لما عندي زي تبقى مع بعض هذي انت هم على تيو كنا تودي إيه لو كابز زي كابز أوج وخلفه نمن تعال زي خفت كنا هلا مالتي كنا عند حر الله دم كنا تطبلو بالديسكشن كفتو ها كنا عند حر زي الله خا كفتو تمن قدي اوكي كخفت زي قال له مخنات ارترا سلازل ارترا دموتا سلازل من المخنات يقول له من هيومانيتيريان كوريدور المخفات انترنت قال اسمه من لاس منامن من المخنات يقول له من مال حاجه ارترا يوتا كبالته له ارترا بسنك ارترا خمس غره يفلطو مدام غير يفلطو مدام ده له وكلهم في دي جبار يوم كان العلم على يعني جوتها تصرف سبعة وستة عصام كله قال قال حدا حدا حابش أخونا مون دق تصرف سبعة اللو ساتلايت إيميجاتنا جزء عم ذا أحضر يو سبعة اللو بزح ما رداها مركب من قد سلو يفلت وين تفاك بسرول توتدر بعد تتباري رزول لو تقرأ واي وتدر ندحر تنا يونايتد نيشن خم partner غيرو تيو ساتوم ايدنتفاك غوروهم كل يوم يخل يوم كله ت نادجس كاتي نهار تاغيرو سي تاخت خفات يا ارترا خوت صفلو خفات لو حابيرو ارترا سلازل زي خفات يفلط وي مزي وانجلات يفصمو لو توانجل قاطو خبل لو صعبين معناته تمخنيات زخونه تقرا ريكونيت نغيت خاون هيومانيتيريان اكسس نغيه لي مخنات فاكتورات كوخون يخلو يوم تعالوا زئمنو وي طورنت الله وي وانجلي فتعملو بت منغستي وي ارترا لونديو ناسلستي خامر ده حالو منديو نسلستيوس تزاز حلفو مولو ايو غنزاو قاطعوهم ببورحو خوهم زنابرفت سم نزنابر ارم توصل عامت تاسم تبعنا بجت لو مي حزوا 107 مليون دولار حزوا مع غنزاو يزي أمريكا أوردي زي من الأخطاء تعودات مقرض جمهورهم لو يأني يقول له إن جواتات أو يقول له تأكيدهم تمارس وتوه مغلط سبب أدخل في تدخل في أوبن لاتر لهم ذهق نزرك وقلا نوا زي تعطى زي كسره قل كم تعطى دور خيو نائس ياس وتدر هذي تواقعه هذي تزبيته أيوت خمسة دور خيو لما أي سبع ولا أي خودنا محزوت سألنا تقولوا أبي ولا زخم عودة بركس هون بتشهد زخ على ريبورت وانت جيرو لو زخون بوتام بيقول له ولا وش تبع لسي كوت أو زي خل درجة بتشحن لزول ريبورت عم بيقول لنا وش تبع لنا أنت أمانجست كم مانجست ما لتي عبيت الخون سوار طب لو ذاك يوم كسر زخول ورا هذا لو ساعات وش قلنا ترى لو ممتي كوت أزخل له بركي أخون زلو ترى مانجستي قلنا إحنا أخاء تأنا هنقبل أو ذاك اسمه الله حجوا رأيت يا عيني رنا بشر شتي يا عين تأنا نحنا خطأ يمكن قبر لنا عزيز المالتي هو ساك اسمه الله ذل أنا تأ نأرترا وتعدل كم مريتنا نخوض تعطي مفتار مبزحنا بنات إمنات مالتي تا أنتو دكتور مولي جيت آخر ذل أنا أنا ولا قط أمشير غير اللي خلنا ما عندي سمعنا حمش تميتاو زخون أي بي بي وتدرت حالك أمي منو ثم ذلوا تشكر زلو ولا شعبان ثاني شعبان نهار وقتي خمت تم جنرالات ونزلوا بي بي بحال شعك وقع مالتي نحنا تاعنا حنقبلنا عبد الله زلنا سبات حد حدنا يان داندو كليكنا يان داندو كومنتنا ما فاليو لو
ኣብ ትኽክለኛ ቦታ ንድሕር ተጠቂመሉ ሕጂ ትዊት ዝገብሩ ሰባት ካብ ኸይድካ ምብሽሻቅ ሓደ ዝኾነ ነገር ፀርፊ ወይ ገለ ምምልላስ ናዞም ኣምባሳደራት ናዞም ኦፊሻል ናይ ዩኤን ገለ ዝኾኑ ሳይታት እንዳኸድና ሞትና ሞትና ተወረድና ኤርትራ ውፅልና ኤርትራ ውፅልና ኤርትራ ሕድሕድ ኮሜንት ላይክ ሸር ገለ ኣብ ቁኹዕል ኣለዎ እምበር ኣብ ናይ ሓደ ና ብልፅግና ፓርቲ ሰብ ካድረ ክኾን ይኽእል እዩ ወይ ኦፊሻል ተባሂስሙ ይኹን ኣብኡ ኸድና ዝስምዐና ንዴትና ስለ ዝፀሓፍና ገለ ዝፍጠር ነገር የለ ናይ ኤምባሲታት ኣብ ናይ ኤምባሲታት ኸድና ንጥራዕ ኣብ ናይ ግለሰባት እዞም ወሰኒ ዝኾነ ፓወር ዘለዎም ኣብ ኢዩ ይኹን ኣብ ኣሜሪካ ይኹን ኣብ ዩኤን ይኹን ኣብ ሂማኒታርያን ኦርጋናይዜሽን ሂማን ራይትስ ዎች ኣምነስቲ ኢንተርናሽናል ግዛግዛ ዝበሃሉ ኩሉ ነገራት ንዖም ዳኸድካ መጓጓሕ ሚድያታት ሲኤንኤን ምናምን ገለ ኩሉ ንፈልጦ ሚድያ በቢ ከባቢና ዘሎ ማለት እዩ ኤምባሲታት ዝሰርሑ ውጭ ጉዳይ ሚኒስትራት ዘለው ናይ ሰብኣዊ ጉዳያት ዝምልከቶም ኩሉ በቢ ከባቢና ነብረሉ ኣብኣታቶም እንዳኸድና ኣብያት ምግባር ኣብቲ ካብ ምስ ሓደ ስእሉ ፀላኢካ ሓበሻ ብቁስልካን ገሌካን ተሓጊሱ እዩ እንዳሳዕስዐ ወይ ከብ ሽቀካ ገለ መለ ዝፅሕፍ ንዕኦም መልሲ ካብ ምሃብ ንሓደ ኣምባሳደር ከይድካ ትግራይ ጀኖሳይድ ኢትዮጵያ ማለት ኤሪትራ ኣውት ኦፍ ትግራይ ገለ ዝብሉ ሃሽታጋት ዘለዎ መልእኽቲ ዋላ ኮፒፔስ እንዳገበርና ምብታት ካብ ካሊእ ሰብ ኮፒፔስ እንዳገበርካ ሪትዊት ምግባር ሰባት ታእሱም እንዳገበርካ ኣብ ሚድያታት ኢንፎርሜሽን ምሃብ ኢሜይል ምፅሓፍ ኣብ ከባቢካ ዘሎ ማለት እዩ ቅድሚ ኩሉ ልዕሊ ኩሉ ትኩረት ክግበሩ ዝግብኦ ኤርትራ ይውፅልና ጦርነት ጠጠው ይበል ትግራይ ጀኖሳይድ ትብል መራሒት ኮይና ማለት እዩ ከም ኩሉ ጦርነት ጠጠው ይበል ሂማኒታርያን ኮሪደር ይከፈተልና ወዘተ እናበልና ብደንቢ ክንሰርሖ ኣለና ዝኣመን ኩሉስ ትኩረቱ ናብኡ ክገብር ኣለዎ ምክንያቱም ንሕና ናይቲ ቃልሲ ኣካል ኢና ባይዙ ካብቶም ብብረት ዝዋግኡ ዘለዉ ንሻዕብያ ናትና ከምዚ ዓይነት ፀቕጥ እያ ማሕበራዊ ሚድያ ብኢሜይላት ብገለ መለታት እንታይ ዝገብር መሲሉ እቲ ናትና ቃልስስ ኣውትሶርስ ንገብሮ ንካልኦት እንታይ ማለት እዚ ኣሜሪካ ሕጂ ንኣብነት ውፃ ኢልዎ ኣሎ ኣይወፅን እንድሕር ኢሉ ንኣሜሪካ ፀላእዩ ጌርናዮ ማለት እዩ ኢሳያስስ ብኣሜሪካ ክዝበጥ ኢና ንመቻች ዘለና ማለት እዩ ናግዲ ንሕና ክንቃለፅ የብለ ናግዲ ንሕና ክንመውት የብልና ንፀላእ ኢና ንክነበርክኽ መለስ ዜናዊ ብምንታይ ድዩ ስዒርዎ ንእሳያስ ብቲ ኩናት ኣፍኮርስ ተሰዓዒሮም እንዲዮም ግን ብዲፕሎማሲ ከዓ ዝበለፅ እንታይ ገይሩ እቲ ዲፕሎማሲ ትምክሕቲ እዩ ኩሉ ሸዓነ ምዕራብያን ከምዘ የብልን ዲሞክራሲ ሳክት እዩ እዚዩ እንዳበለ ገለ ክብል መለስ ግን ሰሪሑሉ ብደንቢ ብዛዕባ ሂማኒታርያን ኣብ ኤርትራ ዘለዉ ኮንዲሽን ምርጫ ይፈልጥን ፕረስፈር ድማ ኣይፈልጥን ካሊእ ፓርቲ ይፈልጥን ወዘተ ወዘተ ኣብ ህዝቢ ዘብፅሖ ዘሎ ጉዳታት በዚ ምክንያት እንዳረሓቅዎ ከይዶም እንዳረሓቅዎ ክከዱ ከለውን ብኢኮኖሚ ክህሰት ኣሎን እቲ መንእሰይ ስሌቭ ሌበር እትይዎ ናብ ኢሌጋል ዝኮኑ ስራሕ ተኣትዩ ኢሊሲት ፋይናንስ ድራጋ ምዝዋር ና ሂማን ትራፊኪንግ ና ኣሸበርቲ ምስልጣን መሳርሒ ምሃብ ኣሸበርቲ ፋይናንስ ምግባር ወዘተ ኣትዩ ብኡ ከዓ ማዕቀብ ተደብሪዎ ማለት እዩ እስ ብኮይናት ጥራሕ እዚ ክትገብረ ይምክኣልካ ዲፕሎማሲ ብጣዕሚ ወሳኒ እዩ ሕጂ እውን ኣሮጋንት እንድዩ እቲ ኣሮጋንት ዘለቶ ባህሪኡ ብደንብ ክንጥቀመላ ንሕና ንፅቀጥ ንስራሕ ኣብዚኣ ካብኡ ነቶም ጥይት ዝፅበዮም ዘሎ ወገናትና ነቶም ናይ ሻዕብያ ግፍዕ ዝፅበዮም ዘሎ ወገናትና ዳርጋ ምድሓን እዩ እዚ ምድሓን ተቃልስካ ምድሓን ማለት እዩ ንሕና ንፅቀጥ በዚ ኣሜሪካ ክቅጥቅጦ ንገብር ኣሜሪካውያን ወይ ከውፅዎዮም ወይ ክቅጥቅጥዎዮም ዩኤን ሴኪሪቲ ካውንስል ወይ ከውፅዎዮም ተገዲዱ ክወፅእ ወይ ሴኪሪቲ ካውንስል ዝምራሕ ሓይሊ ሰዲዶም ከባርርዎዮም ማለት እዩ ስለዚ ተሕቶና ኣስኡ ክኾኑ ኣለዎ ናይ ኢትዮጵያ ዝበሃል ወታደራት ብጠቕላላ ይውፅልና እሞ በቶም ናይ ዩኤን ሴኪሪቲ ታይም ዝበሃሉ ወታደራት ክንመሓደር ንግዜኡ ንድሕር መቸም ንሕና ንባዕልና ንምርግጋዓት ንምንባር ፀገም የበልናን ዝመረፅናዮ መንግስቲ እዩ ነይሩ ግን ስለዘይሳነዩ ዋላ እንድሕርሱ እውን ኢሎም ኮይኖም ጦርነት ብፍላይ ጠጠው ኣብሉ እንድሕር ተባሂሉ ጠጠው ክብሉ ኮይኖም ኣብ ማእከል መንገኛ የኣትዩ ና ካሊእ ሓይሊ ኣብዚ ሕጂ ሰዓት ግን ብወረርቲ ንድብደብ ኢና ዘለና ወረርቲ ኦም ኣብ ውሽጢ ዘለዉ ሶማልያ ይተረፈ
ኤርትራ ተረፈ ማለት እዩ ናይ ኢሜሬት ድሮን መረዳእታት ተረኪብዎ እዩ ሶ እዚ ኩሉ ዝተገፍአ ህዝቢ ፍትሒ ክረክብ ኣለዎ እዞም ሰባት እዚኦም ኣውፅልና ተወዳእና ቅድሚ ወዳእና ኢልና ንሕና ፀቕጢ ንግበር እዩ ዝብል ኣነ ኣብዚ ኣያታ ትኩረት ዝግባእ ኣይ ቲንክ ናይ ዶክተር ሙሉጌታ መልእኽቲ እውን ማእኸላ ሴንተራ እዚኣ ከም ደጀን ከም መማረፂ ዘለና ሰባት እዚኣ ኢና ክንገብር ዘለና ንምንታይ ድዩ ኢንተርኔት ዓፂዋ ኣብ ትግራይ ንምንታይ ኢንተርኔት ዓፂዮም ንምንታይ ስልክ ዓፂዮም ፓወር ከም ዝኮነ ስለ ዝፈልጡ ኮይኑ እቲ ፓወር እቲ ጥይት መሳርሒ ኣብ ኢድና ኣሎ ናና እሱ ንጠቀመሉ ኣፍኮርስ ንጥቀመሉ ኣለና ኢና ፅቡቅ ምዕባለታት ዘለዉ ብናትና ፃዕሪ እውን እዩ ስኢልካ ታእስሙ የድልና ሓደሓደ ግዜ ክነመስግን ኣለና ህዝብና ብቁርን ብገለ እዳወፅ ኣደባባይ ሰላማዊ ሰልፊ ምግባር ድቃስ ዘይብሉ በቃ ለይትን ቀትርን ኣብ ሶሻል ሚድያ ዝኽእሎ ኩሉ ዝገብር ከምዘሎ ይፈለጥ እዩ ግን ትኩረትና ኣብ ኣጥራሕ ንግበር ያና ናብ ካሊእ እውን ስለንኸይድ ኣብ ካሊእ ከይድካ ግዜካ ስለጥፍእ ተሓርቅ እሞ ኣብቲ ናይ ፋና ወይ ዋልታ እግሪ ከይድካ ምስ ካሊኦት ናቱ ደገፍቲ እንዳተፃረፍካ ገለ ትውዕል ንሰዓታት ንገለ መለታት ማለት እዩ እዚ ትኩረት ኩሉ ኣብ ንትግራይ ኣብ ዝጠቅም መንገዲ ነውዕሎ እታ መማረፂት ዳርጋ ምእሳርያ ዝብ እንድሕሪ ኣቴንሽንካ ትኩረትካ ሰሪቁ ናብ ካሊእ ዝወስዱ ኮይኑ እሞ እንድሕሪ ዘይተጠቂምካሉ ዳርጋ ኣብቶም ኣብ ትግራይ ውሽጢ ኮይኖም ክጥቀምሉ እላደለዩ ዘይተጠቀምሉ ዝተረፉ ኢንተርኔት ብሎክ ኣውት ተገበሩ ሰዓት ስልኪ ብሎክ ኣውት ተገበሩ ሰዓት ዳርጋ ከምኦም ምኳኑ ማለት እዩ እቲ ኦፖርቹኒቲ ኣብ ኢድና ዘሎ ንጠቀመሉ ንዓና ከም ጥይትና ከም ዕጥቅና እዩ እቲ ዕጥቂ እሱ ብደንብ ንጠቀመሉ ምእንቲ ህዝብና ለ እዩ ዝብል እዚኣ ፅቡቅ ነጥቢ ኢካ ምፅኢካ ምክንያቱ ምስ እቲ ይዝከረና ናይ ሎም 15 ዓመት ኣከባቢስ ናይ መለስን ናይ ኢሳያስን ቪድዮ ይርኢ ነረ እንዳነፃፀርኩ ማለት እዩ እና እቲዝኸድዎ መገዲስ ኮምፕሊትሊ ዝተፈላለዩ ብፍላይ ንምዕራባውያን ዘለዎም ኣፕሮች ናይ ኢሳያስ ብቐጥታ ኣጌንስት ምዕራባውያን እዩ ነይሩ ቐጥታ እውን ኣሮጋንስ መዓት ኣሮጋንስ ስለዝነበሮ ንባዕሉ ተጎዲኡ ነቲ ህዝቢ እውን ጉዲይዎ እዩ ናይ መለስ ኣቀራርባ ግን ካሊእ ዓይነት እዩ ነይሩ እቲ ዲፕሎማሲ ካብኣቶም ማዕረ ኮይኑ እቲ ፕሪቨሊንግ ጌም ትሽዑ ዝነበረ ናይ ጨዋታ ሕጊ ተረዲእዎ ምስኣቶም ማዕረ ተፃወቲ እዩ ኮይኑ ተዓዲ እውን ባዕሉ እቲ ናይ ኢኮኖሚክ ፅቡቅ ተሳታፊት ናይ ዓለም ዲፕሎማሲ ፅቡቅ ተሳታፊት ክገብር ዝገበረ ሓደ እሱ ምክንያት እዩና ሕዚ እንደም እንታይ ኢካ ዘኪርካ ምስ በዚ ኣጋጣሚ ተዓብዪ ድኽመት ናይ ኢሳያስ እሱ እዩ በቃ ነቶም ናይ ናይ ምዕራባውያን ብፍላይ ዘለዎ ኣረጋንስ ዓብዪ ድኽመት እዩ ተዓዲ ኤርትራ ሕዚ ብወያነ የሳብ እምበር ኤርትራ ሕንኩትኩት ኢላ ክትወድቕ ካብ ዝገበራ ሓደ ምክንያት ማዕቀብ ብኣሜሪካ ዝተፃዓነሉ ማዕቀብ እዩ እዚ ናይ ወያነ ስራሕ ይኮነ ናይ ባዕሉ ኣረጋንስ ምስኣቶም ዝነበሮም ፍጥጫ ብስሩ ውን ዝሰርሑ ዝነበረ ምስ ናይ ኣልሸባብ እንዳሰልጠነ ገለ መለታት ዝወሰዶ መገዲ እዩ ምናልባት ንታሪክ ድሓር እቶም ሕዚ ንዕ ዝድግፍዎ ዘለዉ ዓይኖም እቲ መጋረጃ ምስተገለፀሎም ዝርእዎ ጉዳይ ማለት እዩ ንግዜኡ ግን ህድኽመቱ እሱ ስለዝኮነስ ኣብኡ ኢና ሕዚ ክነተኩር ዝግበአና በእቲ ናይ ዓለም መንግስትስ በቲ ኣሮጋንሱ ስጋዕ ሕዚ በቃ ኤርትራ ተጎዲኣ ኢሎም ኦልሞስ ረሲዖምዎ በቃ ዝጠፍአት ነይራ እያ ድሓር ግን ኣፌክት ይገብሮም ጀሚሩ ብፍላይ እቶም ስደተኛታት ብግፍዒ እንዳመፁ ኣብ በረኻ እንዳጠፍኡ ኣብ ባሕሪ እንዳጠለቁ ክመቱ ከለዉ እቲ ናይ ዓለም ክስታይ እውን ኣቴንሽን ውንስ ክስታይ ይብል ጀሚሩ ንርኣያ ኣባዝዓዲ ከመይ ጌርና ኢና እዚ ኣትሊስት ናይ ባዕሎም ጥቕሚ ንምሕላው እቲ ስደተኛ ዝቕንሰሉ መገዲ ከመይ ክንገብር ኢሎም ዶም ኣብ ትግራይ ትዝክርቶ ኮንካ ኣብቲ ማዓስከር ዝኣትዉ ሰባት ስራሕ ክፍጠረሎም ኣብኡ ክተርፉ ምእንቲ ናብ ሊብያ ዶ ናብ ሜዲትራንያን ባሕሪ ከይኸሉ ተብሉ ስራሕቲ ተጀሚሩ ነይሩ ማለት እዩ እና ሕዚ እውን ተዓብዪ ድኽመቱ ስለዝኾነ እሱ ኢና ክነቃልዑ ዘለና በቃ ምስኣቶም ብዝተጋጨየ ቁፅሪ ከዓ ንሳቶም ኣባና ጠጠው ይብሉልና ማለት እዩ እና ዘለዓልካያ ነጥቢ ብጣዕሚ ወሳኒት እያ ኣብ ኣል ውስጥ ከላ ግን እንታይ እያ ምስናድ እውን ንልመድ ምክንያቱም ዓብዪ ድኽመት ናሕዚ ምስቲ ናይ 98 ዝነበረ ኩናት ክትርኢ ከላ ክሳቶም እቲ ግፍዒ ኣብ ክልተና እዩ ተገይሩ ማለት እቲ ግፍዒ እቲ ጦርነት እንድዩ ኩናት እንድዩ ኣብ ኩናት ክልቲ እዩ ዝጉዳእ ዊነር ባህላ ይህልኡን
እና ማዓት ሰብይ ሞይቱ ማዓት ሰብይ ተሰጉጉ ካብ ኤርትራ ውን ናብ ኢትዮጵያ ተሰጉጉ ካብ ኢትዮጵያ ውን ናብ ኤርትራ ተሰጉጉ እንደውም ካፍቶም ካብ ኤርትራ ተሰጉጉ መብዛሕትኦም ተጋሩ እዮም ነይሮም ምክንያቱ እቲ ትግራዊ እዩ ዓደይሉ እቶም ካልኦት ገዲፎም ክኸዱ ከለዉ ዝተረፈኡ እና ብዙሕ በደል ዝበፅሖ ማዕረ ናይ ወርቂ ስኖም ከይተረፈ ምንም ክስታይ መደንዘዣ ይብሉ ገለ ገይሩ እዳበሉ እዳ ጓሕጦ ጡንፂኦም እዮም ብክንደይ ስቃይ ንብረቶምን ሂወቶም ባዕሉ ዝሰኣኑ ኣለዉ ግን ንሕና ኦረዲ ሽዑ ስለ ዘይሰንድናዮም ረሲዕናዮም እሳቶም ግን ሒድሒድ ጭራሽ ኣጋኒኖም ዶም ኣነ ዝከረኒ ሰብ እንዳበኸ እዩ ዘፋንዎም ነበረ በርግፅ ምብርራሮም ትኽክል ኣይኮነን ጌጋ ተገይሩ እዩ ብክልቲኡ ወገን ህዝቢ ክብል ኣይነበሮም ግን እተገባበረ ባዕሉስ ዓይነት ነይርዎ እዩ ኣብ ኤርትራ ካብ ኢትዮጵያ ተሰጉጎም ክኸዱ ከለዉ ህዝቢ እንዳበኸየ ታኹምኩም ክምትበኸዩ ዘለኹም ንዓድና ኮይና ንኸድ ዘለና እንዳበሉ ኣረጋንቲ ኮይኖም እንዳመለሱ ህዝቢ ግን በኺ እዩ ዘፋንዎም ነይሩ ንብረቶም ሓሊ ኣነ ባዕለይ ዝፈልጦፍቲ ዝዓበ ኩሉ ከተማ ሕዚ ብቀረባ ግዜ ኩሉ መፅኦም ንብረቶም ተመሊሶም መፅኦም ሸይጦም ዝኸዱ ፈልጥ ገዝኦም ኣቑሑቶም ሓልዩሎም እቲ ህዝቢ ማለት እዩ ደስ ኢልዎ በቃ ተቐቢልዎም እና እሱታት ኣየልዕልዎን እቲ ዘይተገበረ ኣጋኒኖም ሰኒዶም ንዓለም መንግስትታት እትዮም ጭራሽ ሕዚ ነቶም ኣምሓሮ ዶ ትብል ቶም ካልኦት ኣእሚኖም ጭራሽ ይግብኦም እዩ እቲ ዝገብርዎ ዘለዉ ሕዚ ሲ እሳቶም ዝገበርዎ እዩ ኣቶም ምባል ጀሚሮም ማለት እዩ እና ሕዚ ካብቲ ዝሓለፈ ጥፋኣትና ክንምሃር ንሰንዶ ናይ ምፅሓፍ ባህሊ እውን ይንበረና ብስሩቲ ተመሊስካ ክትርኢ ከለ ካብቲ ምሊልኽ ዝበፅሕ ብናይ ዓድዋ ጦርነት ሕዚ ዓንቲ ወልዒልካዮ ነርካ ትግራዋይ ዘይተሳተፈሉ ጦርነት ከሸንፉስ ዘበት እዩ ስለዚ ተሳቲፎም ከም ዝነበሩስ ግልፂ እዩ ኣብታ ታሪክ ግን ሓንቲ ትጥቀስ የላን ትግራዋይ ከምዚኣ ገይሩ ባንዳ እምበር ኢልዎ ኣስካሪ እና ናይ ምስናድ ዘይምኽኣልና እዩ ዋላቶም ሕዋሕት ክትሪኦም ሕዚ ዝኩሉ ዓወት ገይሮም ዝኩሉ 150 ዓመት ገዚኦም ሓንቲ ኣብዚኣእተው ትብላ ለውጢ ዘየምፅዋ ብ30 ዓመት ተዓዲ ካብ ኣፍሪካ ብኢኮኖሚ ዝዓበየት ተምሳሌት ዝኾነት ማዓት ዓድታት ናታ ክስታይ መርሒ ዘን ዝኽተላ ዝነበረ ዓዲ እዮም ገይሮምዋ ነይሮም ግን ኣይፀሓፍዎም ትሪኦም ለካ ሕዚ ንስዩም ንኣምባሳደር ስዩም መስፍን ሊቪንግ ዲክሽነሪ ወይ ከዓ ሊቪንግእዚ ንብዙሕ ውለዶ ከምህር ዝኽእል ፍልጠት ሒዞም እና ኣብዚኣ ምስናድ ብጣዕሚ ብጣዕሚ ከድልየና እዩ እየ ዝብል በቃ ንምጥቕልላል ግን ሓንቲ ኩሉ ንኩሉ ኣጋይሸይ ዝጥይቐታ እያ እታቲ ሓልማ ትግራይ እንታይ ትመስል ንዓኻ ሓቶ ንዓ ድያ ዋላ ንዓኻ እታቲ ሓልማ ብኣይና ነጠቓለል ኩሉ ሸዕት ከለና እቲ ሓልማ ትግራይ እንታይ ትመስል ንዓኻ ማለት ብሓንቲ ጥኸቅጣኣላ ሕጂ ካብዚ ክንትስኢና ማለት ወዲቕና ኣለና እቲ ውልቀት ንእመኖ ተኣስሚሎ ከምዲቲ ዝፅበይዎን ዝግምትዎ እንዲ ካሊእ ነገር ኮይኑ ግን ትግራይ ሕጂ ኣብ ተወቂዓ ዘላ ግን ኣብዚ ድያ ክትተርፍ ኖ ክንልዓ ኢና እዚ ብጣዕሚ እርግፀኛ ኮይነ ዝዛረብ ንምንታይ እርግፀኛ ዝኸውን ሂትለር ካብ ዓለም ቁፅሪ ሓደ እዩ ነበረ ብዓቕሙ ሚሊተሪ ካፓሲቲ እዩ ናብ ወታደራት ዓቕሙ እና ኦልሞስት ብዙሕ ፓርቲ ሒዙ ማለት እዩ ብዙሕ ናይ ኢትዮጵያ ዓለም ሃገራት ተቋፂሩ ከጥፎኦም ዝደለዩ ጅውሽ ኣይሁዳውያን ይቅጥቅጥ ነ በቃ እንዳወሰድ እንዳቃፀለ ገለ 6 ሚሊዮን ህዝቢ ወዲዩ ግን ተወዲኦም ኣይተረፉ ብናይ ሂትለር ዓቕሚ እሞ ዓለም ሙሉእ እንዳኮለለ ማንም ጠጠው ዘይብሎ ከብሎ ዘይከኣለ ሰብ ብትእዋን ልዕሊ 6 ሚሊዮን ህዝቢ ኣቃፂሉ ቀቢሩ ኣብሪሱ ኣይሁዳውያን ግን ተመሊሶም ሰብ ኮይኖም ሃገር ኮይኖም
لومي إسرائيل أم أنت درجة خمسة لا خلونا نري إلا نعمل لك يترف دو بإسياس هذا تم كتني أروغانت ولا يو بمن مسبب لا لومي ما تيوم حقوق خلو وزخ لوم عت سبات المود ما منيخا زمنا تصفح فحتي وهن ولا أنا بعلوتنا بيبي أبي من يقولون يبلهم ميليتري أنا يبلهم جيل يبلهم هذا سب كركم تبلون هذا هفتم هاجر وحقوقهم نأيو خلتها مثل شو عتم مليون دولار قطعوهم خالي بزح ساعين سلا زلوا زت حلال فهم الأختر قال أتوه سلا زلوا بقى كتب جوزي مهم زلوا هجع ده سر زلنا ما بال بتشحم نيو نمن تاني بتورنت فلاش قام كحق زوام زنور أريم كاو كخفل وخ على وام تزوصل وعده سو عام زي بقول من قستن شركاتهم نعنا وقعوس أنتيتو كسر الناس أي خلنا هتلر أي خلنا نجيوش أطفئو كان مدرجات إن منبار مالت سو زي تفترو زي فقدو حقيو خنلا علينا ودينا أنا نشتري أنت نجرم لنا لو جن كنلا علينا نمتى كم حيرنا عنا لومي كم كذا مقاتل علينا سلاس عملت يكون خندي عملت يسد كذا مقاتل علينا لومي بزحت مهارسة بالله مدمي ما أتجن يد اللي عم مدمي ما أتجن كعب بالحنات بطعمه صار تعب الصعزي أجرم من قديفتا أنت ذلك الأخير خزارة إذا أنا جبت إن هالشي ده عن جلز زبل أبوليتيكا قام فتاه قام سأل عيلة جيزي خحلي خ هذا تكمل له سواء خمسة ولا خير نملس هم أجرم كهون يقولوا زم سعزيهم جن الأخير دمه أمبassador سيوم الأباي اللي خلوتهم تاجرهم نيتوبيا لموتوا سبات ما نيتوبيا لنبرو سبات خندي إذا صاروا سبات ببقى على بيتوبيا كوت قتيلهم ببقى على مكوت قتيلهم سأزي مسؤول من دلالك على زلنا نعم زاد دخلنا any means كنت كامل لنا اللي دعمن بقلت يعني قرر بخاري بتفعل لما قدر يسرح حقن أبوليتيكا قامي فتاوي قامي سألا إذا بالنا قريلا نقدمي ثقاء عند انتنا عند نقدمي سي انت عايز ولا تاسمو لنا أنا جناز وخوين هاتك جمر كله نعم جمر هذا حسن خوب عايزو ويتاي دحرز وخوينات تعاني التقرأي تعاني تزبي خد خونا لنا زبل حاسب كاف حج يكون حاسبو كن جمر لنا سرعو طولو خطر لعال تغوينها مالتي دحر وخوينات طولو استل على إزعوات سبحانه قو نحنا طولو ندحر تعاويثنا تطلعنا نعم خيو دقصنا خنقبرو من خئلنا بزخونا من قدم مالتي تستيام كي يوقعنا قال كتخيل يخي اندحر كاديوم ساتهم تلع علوم كن عاب عايخ خطنبري تغيط أمخي سو زي عان المقبار قدمنا نخنتس كنحاسب كنسرح لنا قدمنا نخنتس كنحاسب كنسرح طوحنا خعان نتصر زبالات ندليا نقر كاب بحجو عقمتنا استراتيجيات حانتسنا اندات نسمع معنا نخيل عوشتنا نا بوليتيك عفل علي نحاسب عفل علي قالك هليو عو قدا وش تقول له مسويت نسمع خامنتي قل بحلواتنا انت مقصو حلواتنا حادخ قبرنا خلال له نا بوليتيك عفل علي لاني قال لي احد اكون مجمعنا سرعة كأيار جدا لسام زنورخو كالاسم زنورخو سابي اكستريم خايدة مالتي فانت عانتو زنناي وما لاقم بسوات إلا دفت إلا قال إلا مالتي قل لومي ناسر عات قدعي أخوانان ناسر عات قدعي نام أيار نام مخياش قدعي أخوانان حالوات تقرأي يترفدو حالوات هزب تقرأي حوحات كان درجة تون نحوحات تقرح كاتقعون لحرمات يوم نتقرأي دار قادتقعو غيري على تحاسكو حوحات تغير الأول إذا عملنا أفصلت عن قطع نحاولون قل كم مثل كم حدا درجت كم حدا بارتي كهلو ناقدني كهلو ناقدني ومسمرهم ولا يكتلوا يكتلوا كهلو ألوه مفتح يكون فلاس دمو تم سبات تم دقفتي ناتنا وقنيهم تم كادرتات ناتنا وقنيهم تغارو يوم تغراوي كبرس كبزخون المنقدي كوكا خنفك نيولا حبرتنا بحادة تطوينا هنقبر مالي سازي حادثنا بزحلو من قدي ندلي على نجر نحنتس نخد زيادة تختلنا تقرأي سؤال آخر أنت تنزل لله حرسي أنا صحيح الله هم ولا خلنا ساعات إنه بخنتو عاد أنزل ما عاد إذا حرسي هذا بعلمت اللي هو بمحارية صراحة بكنت كنتو مت يلا بك خطول الطفل غاي سازي أبز دحرزي كأنزا حرسك اللي تحرسك بك أما نعنا تمتن عرض محدر راديو دليلنا نحنا عن دليل نجرس زمت
بقوانقوانا اللي نحن مهار ويس بخالي قوانقوا بقنا نحن نوصنو بناهنا دليتن دليتن ترح تقاني حاجر كتهلوانا خنصرح مالت إذا خب إذا عطا نقدم الترقين مالت عند عنتو قدم إتيب تاقل كتن تنخ نشتيت من هذا البارت ناتي إتيب يخونا نعم أطال حلم زهلو ومساواتي هلو بواقنا يجين عند بواقنا أنا ترقيني عرسان زخالت بلهت هاقري لي زحس نعمي أن اللي سلمون بتعمي دس بالحميد إنا جيرنا أفتنا أي مزعي بفلي تقدمنا حزب بلان نقبر لنا تاني دليا تقرأيس تاك تمثل اللو عزبل أو بزح ميت كلينا أي كونسنسس كدل إيو مستفلة لي جروبات شعون خنعدم بك عيناكم عين في ديسكشن كنحاسب كلنا نجزي أجن أبزي أتطون بالمو بتعمل ببايين بمسارحتين بفلك بفلك أب تخطاتلتنا خمس جنة كايدة اللي تخطاتلتنا ون بزك أتامي بتعم تعم خمس جنة كم إلى اللي مخناتهم نوح جزي سرحي لكم جزي خم سوي أخم تكتاتلنا خمز لكم تصفى جبر بتعم يمسجن لايك شير سبسكرايب مقبل حبابرونا أخم بترفة أبزي أطل برنامج سجعنا الرخب احنا قلنا